ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيىسىنىڭ ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن پروگرامما رىياسەتچىسى بەختىيار ئۆمەر بولىمەن. ئەزىز كۆرۈرمەنلىرىمىزنىڭكى سۆھبەتنى كۆرۈش جەريانىدا قانىلىمىزغا ئەزا بولۇشنى ۋە ھەمبەھىرلىشىشنى ئۇنتۇپ قالماسلىقىنى ئۈمىد قىلىمىز. بۈگۈنكى سۆھبىتىمىز تەيۋەن پارلامېنتىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق قارارى ھەققىدە بولىدۇ. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى، شۇنداقلا ھاجىتېپە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندى. خوش بولدۇق، رەھمەت. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. سۆھبەت تېمىمىزغا قايتىپ كەلسەك، تەيۋەن پارلامېنتى 2022-يىلى 30-دېكابىر كۈنى بېلەت تاشلاپ، خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى ئاساس قىلغان تۈركىي خەلقلەرگە يۈرگۈزۈۋاتقان قىلمىشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغان. بۇنىڭ بىلەن تەيۋەن خىتاينىڭ ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ تونۇغان غەرب پارلامېنتلىرىنىڭ سېپىغا قوشۇلغان ئىدى. تەيۋەن پارلامېنتىنىڭ قارارىدا يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئەيىبلىنىشى ۋە ئۇنىڭغا قارىتا ئېمبارگو يۈرگۈزۈلۈشى كېرەكلىكى، شۇنداقلا تەيۋەننىڭ ئۇيغۇر خەلقىدىن ھال سورايدىغانلىقى تەكىتلەنگەن. مەلۇم بولۇشىچە، يەنە تەيۋەن پارلامېنتىنىڭ قارارى ئۇيغۇر لاگېر شاھىتى مېھرىگۈل تۇرسۇننىڭ لاگېردىكى كەچۈرمىشلىرى ئاساسىدا يېزىلغان بارسا كەلمەس يەر ناملىق كىتاب تەيۋەندە خىتايچىغا تەرجىمە قىلىنىپ نەشر قىلىنغان بىر ۋاقىتتا ماقۇللانغان ئىدى. تەيۋەن پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى رەئىسى ۋاڭ دۇڭيۈ 30-دېكابىر بۇ كىتابنىڭ نەشر قىلىنىشى مۇناسىۋىتى بىلەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، تەيۋەن پارلامېنتىنىڭ قارارىنى ئېلان قىلدى. خەۋەرلەردە يەنە مەلۇم بولۇشىچە، تەيۋەن پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى رەئىسى ۋاڭ دۇڭيۈنىڭ تەيۋەن پارلامېنتىغا سۇنغان تەكلىپ لايىھىسىنى 14 نەپەر پارلامېنت ئەزاسى قوللاپ ئىمزا قويغان، شۇنداقلا تەيۋەن پارلامېنتىدا ھېچقانداق قارشىلىققا ئۇچرىمىغان. ئۇنداقتا تەيۋەن پارلامېنتىنىڭ ئۆتكەن يىلنىڭ ئاخىرقى كۈنلىرى ئالغان يۇقىرىقى ئىرقىي قىرغىنچىلىق قارارى نېمىلەردىن دېرەك بېرىدۇ؟ مەزكۇر قارار خىتاي-تەيۋەن مۇناسىۋەتلىرىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇنىڭ ئۇيغۇر مەسىلىسىگە كۆرسىتىدىغان خەلقئارالىق تەسىرى يەنە قانداق بولىدۇ؟ بۇ ھەقتە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىدىن تېخىمۇ تەپسىلىي چۈشەنچىلەرنى ئاڭلايمىز. ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى، سىز ئۇزۇن يىللاردىن بۇيان خىتاي ۋەزىيىتىنى، شۇنداقلا تەيۋەن ۋەزىيىتىنى كۆزىتىپ كېلىۋاتقان تەتقىقاتچىلىرىمىزنىڭ بىرسى. سىزچە تەيۋەن پارلامېنتىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ھەققىدە ئالغان يۇقىرىقى قارارى بىر تاسادىپىيلىقمۇ ياكى ئۇنىڭ بىر ئارقا كۆرۈنۈشى بارمۇ؟ بۇ توغرۇلۇق كۆرۈرمەنلىرىمىزگە بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز، رەھمەت. خوش، بۇ تايۋان مۇشۇ ئاسىيا رايونىدىكى، يەنى بۇ قىتئەدىكى ئاز كۆرۈنگەن دېموكراتىيە دۆلەت، يەنى دېموكراتىيەلىك بىر دۆلەت. شۇنىڭغا بۇ خەلقئارادا بۇنداق دېموكراتىيە بىلەن مۇناسىۋەتلىك، ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك مەسىلىلەر بولسا، يەنە غەرب دۆلەتلەر بىلەن ئوخشاش سەپتە تۇرۇپ كېلىۋاتقان. يەنى تايۋان 1985تىن كېيىن مۇشۇ دېموكراتىكلىشىشقا باشلىغان. دېموكراتىكلىشىش بىلەن بىرلىكتە ئىنسانلارغا ئەھمىيەت بېرىش ۋە شۇنداقلا بۇ ئىپادە ئەركىنلىكى، مەتبۇئات ئەركىنلىكىنى تونۇش، كۆپ پارتىيىلىكنى تونۇش، سايلام بىلەن ھاكىمىيەت بېشىغا كېلىش ۋە قانۇن بۇ ھەممە ئادەمنىڭ ئالدىدا ئۈستۈنلۈك بارلىقىنى، يەنى دۆلەتنى قانۇن بىلەن باشقۇرۇش، ھېچكىم قانۇننىڭ ئۈستىدە بولماسلىق دېگەندەك، بۇنداق قىممەت قاراشلىرىنىمۇ قوبۇل قىلغان. بۇ سەۋەبتىن، يەنى شەرقىي تۈركىستاندا ياشانغان بۇ زۇلۇم ئەھۋالى خەلقئارا تەرەپتىن، چوڭ دۆلەتلەر تەرەپتىن، بۇ بىر قىسىم دۆلەتلەرنىڭ پارلامېنتى قوبۇل قىلغاندەك، شۇنداقلا ئامېرىكىنىڭكى بۇ تاشقى ئىشلار مىنىستىرى، يەنى ھەر ئىككىسى، بۇندىن ئەۋۋەلكى پومپېئو بولسۇن، ھازىرقى بلىنكېن بولسۇن، بۇلارمۇ مۇشۇ شەرقىي تۈركىستاندا ياشانغان زۇلۇمنى بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغاچقا، تايۋانمۇ مۇشۇنداق بىر ئەھۋالنى، يەنى زۇلۇم مۇشۇنداق شەكىللىنىش. بۇ تايۋان پارلامېنتوسىغا سۇنغان ۋاقتىدىمۇ ھازىرقى مەن دېگەن ئەھۋالنى دەپ كېلىپ، ئۇنىڭدىن باشقا لوندوندىكى ئۇيغۇر سوتىنىڭ بەرگەن قارارى مۇھىم بولغانلىقىنى، شۇڭا بۇ دېموكراتىيە بولغان، ئىنسان ھەقلىرىگە ئەھمىيەت بەرگەن، زۇلۇمغا قارشى چىققان مۇنداق بىر دۆلەتتە بۇنى قوبۇل قىلىش ۋە ئاشۇنىڭغا قارىتا تەدبىر ئېلىش كېرەك دېگەن بىر نېمە، تەكلىپ بىلەن ئۇنى قوبۇل قىلغۇزدى. بۇنىڭدىن باشقا ئەمدى خىتاي شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان زۇلۇملار، شۇنداقلا تىبەتتە ۋە باشقا رايونلاردا ئېلىپ بارغان زۇلۇمنى تايۋاندىمۇ بۇ ئېلىپ بارماقچىدە. ئەمدى تايۋانغا بولغان بېسىملارمۇ ناھايىتى كۈچلۈك. بۇ كۈچلۈك قايسى ساھەدە دېگەندە، مىسالغا، خەلقئارا سىياسەتتە. يەنى تايۋاننى خەلقئارا سىياسىي سەھنىدە ھەرىكەت قىلغۇزماسلىق ئۈچۈن خىتاي تىرىشىپ كېلىۋاتىدۇ. دىپلوماسىي جەھەتتە تايۋانغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. مىسالغا، مۇشۇ كېيىنكى 10-20 يىلنىڭ ئىچىدە تايۋاننى تونۇغان 20دىن جىق دۆلەت بار. ھازىر 10 نەچچىسى قالدى-دە، مۇشۇ خىتاينىڭكى تىرىشچانلىقى بىلەن بولۇۋاتىدۇ بۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ئىقتىسادىي جەھەتتە تايۋاننى بىر مەزگىل ئۆزىنىڭ بازىرىغا باغلاپ تۇرۇپ، تايۋاننىڭ ئىقتىسادىنى قۇرۇتۇۋېتىمىز دېگەندەك بىر چۈشەنچە بارتى. بۇ دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدىلا بارتى. شۇنىڭغا تايۋاننى ئۆزىنىڭ بازىرىغا باغلاپ تۇرۇپ، ئۇنىڭكى ئىقتىسادىي كۈچنى باغلىغاندەك، ماۋۇ سىياسىي كۈچنىمۇ باغلاپ، ئاخىرى بىر دۆلەتتە ئىككى تۈزۈم دەپ، تايۋاننىمۇ ئۆزىگە باغلىماقچى. ئەمما تايۋانلىقلار بۇ خىتاينىڭكى بۇ تەكلىپلىرىنى قوبۇل قىلغىنى يوق. ھەتتا قارشى چىقىپ كېلىۋاتىدۇ. خىتاي تايۋانغا قانچىلىك بېسىم ئىشلەتسە، تايۋاندا شۇنچىلىك ئىنكاس پەيدا بولۇۋاتىدۇ. بۇنى نەدىن كۆرىمىز دېگەندە، مۇشۇ تايۋاندىكى سايلامدا، كېيىنكى يىللاردىكى سايلامدا مۇشۇ تايۋانلىقلار، يەنى تايۋانىستلار قازىنىپ كېلىۋاتىدۇ ئەمدى. ئاشۇنىڭدىنلا كۆرگىلى بولىدۇ. شۇنىڭغا بۇ گومىنداڭنىڭ ئىچىدىمۇ، بولۇپمۇ مۇشۇ ئىككىنچى ۋە ئۈچىنچى ئەۋلادتىكى گومىنداڭلار، يەنى خىتايپەرەس بولغان، تايۋان 49دىن كېيىن تايۋانغا يەرلەشكەنلەرنىڭ ياش بالىلىرىمۇ ھازىر مۇشۇ خىتاي ھاكىمىيىتىگە قارشى چىققاچقا، بۇ ساننىڭكى، خىتايغا قارشى سانلارمۇ كۆپىيىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى زۇلۇمىگە قارشى، بېسىمىگە قارشى بولسىمۇ، شەرقىي تۈركىستانلىقلارنى قوللاپ تۇرۇپ، خىتايغا قارشى چىقىشمۇ بىر خىل سىياسەت ئەمدى. ۋە شۇنداقلا بۇ تايۋان دېموكراتىيە بىر دۆلەت بولغاچقا، غەربلىكلەر بىلەن ئوخشاش قىممەت قاراشقا ئىگە. بۇ سەۋەبتىن تۈپەيلى غەربلىكلەر، ياۋروپا ۋە ئامېرىكىلىقلار تايۋاننىڭ خىتايغا قارشى قوغداش جەھەتتىمۇ ھازىر نۇرغۇن ھەرىكەتلەر بار. ۋە تايۋاننى زىيارەت قىلغان نۇرغۇن ئادەملەر بار، يەنى ئەمەلدارلار بار، دۆلەتنىڭ خىلمۇ خىل نېمىدە، قاتلامدا ئىشلەۋاتقان. مەجلىستىكى كونگرېمەنلەر بار، ئۇنىڭدىن كېيىن باشقا دىپلوماتلار بار دېگەندەك. يەنى تايۋان خىتايغا قارشى تۇرۇش ئۈچۈن غەربلىكلەر بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىش لازىم. شۇنىڭغا غەربلىكلەرنىڭكى شەرقىي تۈركىستان ھەققىدە ئېلىنغان، ئۇيغۇرلار ھەققىدە ئېلىنغان قارارنى قوللاپ بېرىشىمۇ تايۋان ئۆزىنىڭ خىتايغا قارشى خەۋپسىزلىك جەھەتتە قوغدىنىش دېگەن مانامۇ چىقىدۇ. خوش. كۆپتىن كۆپ رەھمەت تەپسىلىي چۈشەندۈرۈشىڭىزگە. ئەمدى يەنە بىر قىزىقارلىق بىر سوئالىم بار بۇ يەردە. يەنە سىزنىڭچە تەيۋەن پارلامېنتىنىڭ يۇقىرىقى قارارنى ئېلىشىدا تەيۋەن پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى، يەنى باش كاتىپى، يەنى ھەممىمىزگە تونۇشلۇق 1989-يىلدىكى تەيۋەن ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ رەھبىرى ئۆركەش دۆلەت ئەپەندىنىڭكىمۇ بىر رولى بارمۇ دەيدىغان نۇرغۇن قاراشلار باركەن، بۇ ھەقتىمۇ ئۆزىڭىزنىڭكى قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەن بولسىڭىز رەھمەت. تەبىئىي، بۇ پارلامېنتودا ھېلىقى ئاۋازغا سېلىپ، ئۇنىڭدىن كېيىن قارار ئېلىش جەھەتتە ئۆركەش دەۋلەتنىڭ رولى بەك بولمايدۇ، چۈنكى ئۇ مىللەت ۋەكىلى ئەمەس. ئەمما مۇشۇ مەسىلىنى بىر كۈن تەرتىپكە ئەكېلىپ، كونگرېگە يوللاش جەھەتتە ۋە بۇنىڭكى تەييارلىقىنى قىلىش جەھەتتە ئۆركەش دەۋلەتنىڭكى جىق تۆھپىسى بار. ۋە بۇنداقلا بىر ئورگانىزە قىلىپ، مۇنداق بىر يىغىننى ئېچىپ تۇرۇپ، ئۇنىڭدىكى 30-چىسلادا ئېچىپ تۇرۇپ، 27-چىسلادا كونگرېدا، ئۇلارنىڭكى نېمىدە، پارلامېنتوسىدا ئېلىنغان قارارنى ئېلان قىلغان بولدى. بۇ ئورگانىزاتسىيون بىلەن بىرلىكتە بۇنداق چىققان بولدى. شۇنىڭغا بۇ بەزى قارارلار كونگرېدىن، نېمە، پارلامېنتودا ئېلىنغان بولسىمۇ، ئۇنى كۈن تەرتىپكە ئەكېلىش ۋە شۇنداق ئاشۇ ساندىكى مىللەت ۋەكىللەرنى تېپىش، ئۇلارنى قايىل قىلىش، ئۇ ئاسان بىر ئىش ئەمەس. شۇنىڭغا بۇ جەھەتتە ئۆركەشنىڭكى كۆپ تۆھپىسى بار دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى يەنە بىر سوئال. كېيىنكى مۇشۇ يىللاردا خىتاي بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر كۈندىن-كۈنگە جىددىيلىشىپ بېرىۋاتىدۇ. ئەلۋەتتە، ئۇ ھېچقاچان چوڭ بىر ياخشىلىشىش بولمىغان. تەيۋەن بوغۇزىدىمۇ ھەربىي جەھەتتە پات-پات كىرىزىس يۈز بېرىۋاتىدۇ. ھەتتا ئەڭ كۆپ بولغاندا 30 نەچچە ئايروپىلاننى ئەۋەتىپ، ئۇ يەردە كىرىزىس پەيدا قىلغان بولدى. مۇشۇنداق بىر شارائىتتا تەيۋەن پارلامېنتىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىپ قارار قىلىشىغا قارىتا خىتاي تەرەپنىڭ ئىنكاسى يەنە ئاشۇنداق جىددىي بىر ھەربىي ھەرىكەتلەر بولامدۇ ياكى قانداق بىر ئىنكاس قايتۇرىدۇ؟ بۇنىڭغا قانداق قارايسىز؟ ھازىرغىچە خىتاي تېخى ئۇنى بانا قىلىپ تۇرۇپ، ھەم ئايروپىلان، ھەم كېمىنى ئەۋېتىپ، ئۇلارنى تەھدىت قىلغان بىر ھەرىكەت يوق. دېمەك، بېيجىڭ تەرەپتىن بەلكى ئۆزىنىڭكى بىر چۈشەنچىسى باردۇ دەپ ئويلايمەن. ئىككىنچىسى، بۇ پارلامېنتودا ئېلىنغان بۇ قارار ئەسلىندە ھۆكۈمەتنى بىر سىياسەتنى بەلگىلەش ئۈچۈن بىر قانۇنىي جەھەتتىكى بىر بېسىمدۇر. يەنى پارلامېنتودا مۇنداق بىر قارار ئېلىنىدۇ ۋە بۇ قارارنى تايۋان ھۆكۈمىتى مۇۋاپىق بىر شەكىلدە خىتايغا جاۋاب بېرىش، يەنى ئۇيغۇرلارغا ساھىب چىقىش بىلەن بىرلىكتە خىتايغا بىر جاۋاب بېرىش دېگەن بىر تەكلىپ بار. نورمالدا دېموكراتىيە دۆلەتلەردە مەجلىستە ئاۋۇ قانۇن چىقىدۇ، ماۋۇ ھۆكۈمەت ئىجرا قىلىدۇ. ئەمدى تايۋان ھۆكۈمىتى بۇنى ئىجرا قىلغان جەرياندا خىتاي بەلكى بىر ئىنكاس بىلدۈرۈشىمۇ مۇمكىن. ئەمما ھازىرغىچە تېخى تايۋان ھۆكۈمىتى قانداق بىر نېمە، بىر سىياسەتنى بەلگىلەيدۇ، ئۇنى تېخى ياخشى بىلمەيمىز. چۈنكى ئۇ قارارنامىدە مۇۋاپىق بىر شەكىلدە دېگەندىن كېيىن، ئاۋۇ ھۆكۈمەتمۇ مۇشۇ مۇۋاپىق دېگەن ئىسىمنى، مۇشۇ ئىسىمدىن پايدىلىنىپ، بەلكى خىتايغا بەك تەگكۈزمەي، يەنى خىتاينى تەگكۈزمەي دېگەن گەپ، تېرىكتۈرمەي بىر شەكىلدە بۇ ھۆكۈمەتمۇ بىر سىياسەتنى قىلىدۇ دەپ ئويلايمەن. بۇ سىياسەتنى ئىجرا قىلغان چاغدا ئۇيغۇرلار بىلەن بىرلىكتە قىلامدۇ، قىلمامدۇ، ھازىرغىچە بۇنى، ھازىر بۇنى دېيىشمۇ بىراز قىيىن دەپ ئويلايمەن. چۈنكى بىلمەيمىز ئەمدى ھۆكۈمەت قانداق قىلىدىغانلىقىنى. ئەمدى بۇ ھۆكۈمەت 2024تىكى سايلامدا ئالمىشىدۇ ئەمدى. 2024تە جۇمھۇر رەئىس سايلىمى بولىدۇ. ئەگەردە بۇ ھۆكۈمەت چۈشۈپ كەتسە، يېڭى كەلگەن ھۆكۈمەت بۇنى ئەبەقى مەن دېگەن مۇۋاپىق دېگەن ئىسىمگە ئېسىۋېلىپ، خىتاينى تېرىكتۈرمەيدىغان بىر سىياسەتنى قىلامدۇ، يەنى يۇمشاق بىر سىياسەت، ئۇنىمۇ بىلمەيمىز. 2024تە سايلامدا قايسى پارتىيە ھاكىمىيەت بېشىغا كېلىدۇ؟ مىسالغا، گومىنداڭ ھاكىمىيىتى ۋە مىنجىنداڭ ھاكىمىيىتى. ماۋۇ ئۆتكەنلەردىكى يەرلىك سايلاملار، يەنى يەرلىك ھاكىمىيەتنىڭكى سايلاملىرىدا گومىنداڭ بىراز ئۇتۇپ چىقتى ئەمدى، مىنجىنداڭ قارىغان چاغدا. ئەمما بۇ ئومۇمىي سايلامدا يەنە مۇشۇ گومىنداڭ سايلامدۇ. بۇنى ھازىرمۇ بىر نېمە دېمەك قىيىن. شۇنىڭغا ئالدىمىزدىكى بۇ يىللاردا، يەنى 2 يىلدەك قالدى، 2 يىلمۇ يوق. مۇشۇ يىلنىڭ ئىچىدە مىنجىنداڭ ھۆكۈمىتى دەرھال شەرقىي تۈركىستاننىڭ ئۇيغۇرلارغا قارىتا بىر سىياسەتنى بەلگىلەش لازىم. چۈنكى يەنە بىر ھۆكۈمەت كەلگەندە نېمە بولىدۇ بىلەلمەيمىز. شۇنىڭغا بۇ ئۇيغۇر تەشكىلاتلىرى بولسۇن ۋە تايۋاندىكى تايۋانلىقلارنىڭ قۇرغان شەرقىي تۈركىستانلىقلارنى قوللاش جەمئىيىتى دەيمىز ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قوللايدىغان نۇرغۇن مۇشۇ مىللەت ۋەكىللەر بار. ئاشۇلار بىلەن بىرلىكتە مۇشۇ ھۆكۈمەتنىڭ چاقاراق بىر ئۇيغۇر سىياسىتىنىڭ چىقىرىشىغا تىرىشىش لازىم دەپ ئويلايمەن. يەنى ئەۋەقى مەن دېگەن ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە قارىماي، دەرھال مۇشۇ ئەھۋالدىن پايدىلىنىپ، نۇرغۇن بىر پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش لازىم تايلانددا دەپ ئويلايمەن. خەلقئارادا ئەمدى ھازىر مەيلى خەلقئارادىكى مۇتەخەسسىسلەر بولسۇن ياكى ئامېرىكىنىڭكى بىر قىسىم گېنېراللىرى بولسۇن، خىتاينىڭكى ناھايىتى تېز بىر سۈرئەتتە تەيۋەنگە ھۇجۇم قىلىپ، ئۇنى ئېلىشنىڭكى كۆزگە كۆرۈنۈپ تۇرۇۋاتقانلىقىنى ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا قايتا-قايتا خەلقئارانى غۇلغۇلىغا سالدى. بۇ گەپلەر قايتا-قايتا بولۇۋاتىدۇ. يەنە ھازىرقى شارائىتنىڭ ئۆزىدە يەنە بىر قىسىم قاراشلار بولسا، خىتاينىڭكى 2035تىن بۇرۇن بۇنداق بىر ھەرىكەت قوللىنالمايدىغانلىقىنى ياكى چوڭ جەھەتتە ھەمدە ئىستراتېگىيە جەھەتتە خىتاينىڭ ئۇنداق بىر چوڭ ھېلىقى ھەربىي ئۆزگىرىشنىڭكى تېخى يۈز بەرمىگەنلىكىنى، يەنە ئەسكەرلىرى بولسۇن، باشقا ئىستراتېگىيەدىكى ئۆزگىرىشلەر بولسۇن، ئۇنداق بىر نەرسىنىڭ كۆرۈنمەيۋاتقانلىقىنى دەپ ئىككى خىل قاراشتا بولۇۋاتىدۇ. ھەم سىزنىڭچە، خىتاي ياكى شى جىنپىڭنىڭكى ئۆتكەن يىلقى قايتا سايلىنىشى بىلەن ئاشۇنداق خىتاينىڭكى تەيۋەننى زادى ئالىدىغان بىر قارارغا كېلىشىدە بىر پىشىپ يېتىلىش بولدىمۇ ياكى بۇنىڭغا يەنىلا كۆزىتىپ بېقىشقا توغرا كېلەمدۇ؟ بۇ توغرىسىدا قانداق قارايسىز؟ سۆزلەپ بەرگەن بولسىڭىز رەھمەت. ئەمدى بۇ خىتاي بىلەن تايۋاننى يالغۇز ئىككىسىنى جەڭگە سالسا، تايۋان ئۇتتۇرۇۋېتىدۇ. بۇ ئېنىق. ئەمما تايۋان مەسىلىسى يالغۇزلا خىتاي بىلەنلا بولغان يالغۇز بىر مەسىلە ئەمەس. تايۋان مەسىلىسى ئامېرىكا بىلەن چېتىشىدۇ، غەربلىكلەر بىلەن چېتىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن رايون دۆلەتلەر بىلەنمۇ چېتىشىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا كېيىنكى يىللاردا مۇشۇ تايۋان مەسىلىسى ئەگەردە ناۋادا ئوتتۇرىغا چىقىپ قالسا، يەنى خىتاي تايۋانغا ھۇجۇم قىلىپ قالسا، ئۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن، يەنى جەڭنىڭ چىقىشىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئاۋسترالىيەدىن ژاپونىيەگىچە بۇ تەدبىرلەرنى ئېلىۋاتىدۇ. بەزى قوراللارنى، مىسالغا، ئاۋسترالىيەگە مۇشۇ يادرو كۈچى بىلەن ماڭىدىغان دېڭىز ئاستى پاراخوتلارنىمۇ بېرىۋاتىدۇ. بۇ پاراخوت بىلەن بىرلىكتە مۇشۇ يادرو قورالىنى ئىشلىتەلەيدىغان نېمىلەرمۇ بار، روكەتلەرمۇ بار. يەنى بۇ رايوندا كۈچلۈك بىر نېمە بار-دە، خىتايغا قارشى بىر ھەربىي جەھەتتە بىر كۈچلۈك بىر قورال بار بۇ يەردە. ژاپونىيە بىلەنمۇ بەزى كېلىشىملەرنى قىلدى. مىسالىغا، ئامېرىكا، ژاپونىيە ئورتاق مۇداپىئە كېلىشىمىدە ژاپونىيە ۋە ئامېرىكىنى ئالاقىدار قىلىدىغان رايونلارنىمۇ سىزغان بولدى. بۇ رايون مۇشۇ تايۋان بوغۇزىغىچە سىزىلغان. يەنى دېمەكچى بولغىنىم، ئەمدى تايۋانغا خىتاي ئالدىراپ بۇ ھۇجۇم قىلالمايدۇ. قىلغان تەقدىردىمۇ ئۇنىڭكى بەدىلىنى تۆلىيەلىسە، ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇرۇشقا كىرىدۇ. يەنى ئامېرىكا ئاجىزلىشىپ كەتسە، ژاپونىيە ئاجىزلىشىپ كەتسە ياكى ئەبەقە دېگەن ئىتتىپاقلار ئاجىزلىشىپ كەتسە، بەلكى خىتاي ئۈچۈن بىر پۇرسەت تۇغۇلىدۇ. ھازىرقى پەيتتە قارىغان چاغدا ئامېرىكا ۋە باشقا غەرب دۆلەتلىرى، ژاپونىيە ئاجىزلىشىش ئەمەس، خىتاينىڭكى بىر ئاجىزلىشىشى ھازىر كۆرۈنۈۋاتىدۇ. خىتاي مۇشۇ كېيىنكى 3 يىلدىن بېرى بۇ نۆل ۋىرۇس سىياسىتىنى ئېلىپ باردى. بۇ شۇنداقلا بۇ ئىقتىسادقا زىيان بەرگەندەك، خەلقىگىمۇ جىق زىيان بەردى. خەلقىمۇ ناھايىتى كۆپ نارازىلىقنى كۆرسەتتى. بولۇپمۇ ئۈرۈمچى پاجىئەسىدىن كېيىن خىتاينىڭ نۇرغۇن يەرلەردە شى جىنپىڭ ھاكىمىيىتىگە قارشى نامايىشلار بولدى. ئەمدى بۇ شى جىنپىڭ ھەر كۈنى ۋارقىراۋاتىدۇ، بىزنىڭكى سىياسىتىمىز ئاساسەن مۇشۇ خەلقنى ئاساس قىلغان بىر سىياسەت دەيدۇ. ئەمما خەلق قوزغىلغاندىن كېيىن بۇ گەپمۇ ئۆتمەيدىغان بىر گەپ بولدى. يەنى شى جىنپىڭ مۇشۇ ئۈرۈمچى پاجىئەسىدىن كېيىن خىتاي خەلقىنىڭكى كۆزىدە، ئېڭىدا ئىناۋىتى چۈشكەن گەپ ھازىر. بۇنىڭ بىلەن بىرلىكتە بەلكى دېگەندەك ئىقتىسادمۇ ناچارلىشىپ كېتىپ بارىدۇ. بۇ ئىقتىسادنىڭكى ناچارلىشىشى بەلكى بىر كۈنلۈك، بىر ئايلىق ئەمەس، بەلكى بىر نەچچە يىلنىڭكى جەريانىدا بولىدۇ. ئەمما شۇنداقلا ئىقتىسادنى تۈزىتىشمۇ بىر نەچچە يىل كېتىدۇ بۇنىڭغا. بۇنىڭغا بۇ يېقىنقى يىللارنىڭ ئىچىدە مۇشۇ تايۋانغا ئالدىراپ ھۇجۇم قىلالمايدۇ دەپ ئويلايمەن. ئەمما بەزى مۇتەخەسسىسلەر دەيدۇ، بۇ 2027دە بەلكى ھۇجۇم قىلىشى مۇمكىن. چۈنكى خىتاي ئارمىيىسىنىڭ قۇرۇلغان 100 يىللىقى بولىدۇ قۇرۇلۇشىنىڭ. چۈنكى خىتاي ئارمىيىسى پۈتۈن خىتاينى ئازاد قىلدى، ئەمما مۇشۇ تايۋاننى ئازاد قىلالمىدى. ئىچىدە بىر غۇم قالغان گەپ دەيدۇ. ئاشۇ ھەربىيلەر ئۆزىنىڭكى ئاشۇ قىلالمىغان ئىشنى قىلىشقا بەك ئالدىراۋاتىدۇ دەيدۇ. شى جىنپىڭمۇ بۇرۇنقى رەئىسلەردىن تېخىمۇ بىر چوڭ ئىش قىلىش ئۈچۈن، تارىختا ئۆزىنىڭ ئىسمىنى يازدۇرۇش ئۈچۈن بولسىمۇ، تايۋاننى ئېلىشقا تىرىشىدۇ. شۇنىڭغا بۇ 2027 خەتەرلىك بىر يىل دەپ دېگەنلەرمۇ بار. ئەمما خىتاينىڭكى ئىقتىسادى يار بەرمىسە، خەلقنىڭكى قوللىشىنى ئالالمىسا، غەربلىكلەر بىلەن بولغان، ئامېرىكا بىلەن بولغان بۇ جېدەللەر تۈگىمىسە، خىتاي بۇ ئالدىراپ ھۇجۇم قىلغىلى بولمايدۇ. مىسالغا، 79دا مۇشۇ ۋيېتنامغا بىر جازا بېرەيلى دەپ ئويلىغان ۋاقتىدىمۇ، دېڭ شياۋپىڭ ئالاھىدە ئامېرىكىغا بېرىپ، مۇشۇنداق قىلسام بولامدۇ دەپ سوراپ كەلگەن. چۈنكى بۇ جەڭ قىلىشتا بەلكى ئاسان توختايدۇ خىتاي ئۈچۈن، ئەمما ئۇنىڭدىن كېيىن دىپلوماسىي، سىياسىي ۋە ئىقتىسادىي جەھەتتىكى زىياننى قانداق تۆلەيدۇ؟ ئۇنىڭكى ئېغىرلىقى، يەنى تۆلەمنىڭكى ئېغىرلىقى، ئەگەردە جەڭدىكى ئۇتۇقلۇقتىنمۇ ئېغىر چۈشسە، ئۇ ۋاقتىدا باشقا مەسىلىلەرمۇ چىقىشى مۇمكىن. يەنى خىتاينىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭكى پارچىلىنىشىغىمۇ سەۋەب بولۇشى مۇمكىن. ئۇنداق بىر جەڭدە، مىسالغا، ئامېرىكا، ئەبەي دېگەن نۇرغۇن ئامېرىكىنىڭكى ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن ئارىلاشقان بىر تايۋان ئۇرۇشى بولۇپ قالغان ۋاقتىدا، خىتاينىڭ ئىچىدىكى مۇقىملىقنى قانداق قوغدايدۇ دېگەن گەپمۇ چىقىدۇ. ئۇ ۋاقتىدا تىبەتتە، شەرقىي تۈركىستاندا بىر بۇزۇلۇپ كەتسە قانداق بولىدۇ؟ ياكى مۇشۇ گۇاڭدۇڭ ئايالىتى، گۇاڭدۇڭ، نېمە، ئۆلكىسى، شامېندەك ئۆلكىلەرمۇ قوزغىلىپ كەتسىچۇ؟ يەنى ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا، ئۇنداق بىر ھۇجۇم قىلىدىغان، يېقىنقى يىلنىڭ ئىچىدە بىر ھۇجۇم قىلىدىغان بىر ئەھۋال كۆرۈنمەيۋاتىدۇ. پەقەت بۇ يالغۇزلا راتسىيونال بىر كۆز قاراش. يەنى خىتاي بۇنى قىلمايدۇ، ئۇنى قىلمايدۇ، خەلقئارا بۇنى قىلدى، بۇنى. ئەمما بەزى ئىنسانلار ساراڭلىق قىلىپ قالسا، بۇ راتسىيونال بىر كۆز قاراش بىلەن ساراڭ بولغان ئادەمنى ئۆلچىگىلى بولمايدۇ ئەمدى. شى جىنپىڭ ئاشۇنداق بىر ساراڭ بولۇپ قالمىسىلا، ئالدىراپ تايۋانغا ھۇجۇم قىلمايدۇ دەپ ئويلايمەن. كى مۇشۇ شى جىنپىڭنىڭكى يېڭى يىل ئۈچۈن بەرگەن دوكلاتىدا، تايۋان خىتايلىقلار ھەممىسى بىر ئائىلە، ناھايىتى ئىناق بىر ئائىلە دېگەن گەپنى دېدى. بۇندىن ئەۋۋەلكى گەپلەردە ھەممىسىدە قوراللىق كۈچ بىلەن ئالىدىغان ئىش بولسىمۇ، قوراللىق كۈچ بىلەن ئالىمىز دەپ، تىنچلىق يولى بىلەن ھەل قىلىمىز دېگەن گەپنىمۇ دېمىدى. يەنى قوراللىق كۈچ بىلەن ئالىمىز دېگەن سىگنالنىمۇ بەرگەن. ئەمما ماۋۇ يېڭى يىلنىڭكى نۇتۇقىدا بۇ تايۋان خەلقى بىلەن خىتاي خەلقى ئىناق بىر ئائىلە دېگەن گەپنى دېگەن قارىغان چاغدا، شى جىنپىڭ ئالدىراپ مۇشۇ تايۋانغا ھۇجۇم قىلمايدۇ، ئەمما سىز ئەبەي دېگەن بۇ تەھدىتلەرنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت. ناھايىتى ئومۇميۈزلۈك بىر چۈشەنچە بەردىڭىز. ئەمدى مېنىڭكى شەخسىي نەزىرىمدە ئەمدى ھېچقانداق مىللەتنىڭكى ئەھۋالىنى ئۆزئارا سېلىشتۇرغىلى بولمايدۇ. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى، تىبەتلەرنىڭكى ئەھۋالى بولسۇن ياكى ئۇيغۇرلار بىلەن تەيۋەنلىكلەرنىڭ ياكى موڭغۇللارنىڭكى بولسۇن. شۇنداقتىمۇ ئەمدى بىزنىڭكى تەيۋەننىڭكى ھازىرقى ياكى بۇرۇنقى، شۇ چاغدىكى ھالەتلىرىدىن ئۇيغۇرلار ئۆگىنىدىغان قانداق بىر ياخشى تەرەپلەر بار؟ بۇ توغرىلىقمۇ ئۆزىڭىزنىڭكى ئويلىغانلىرى بارمۇ؟ بىز نېمىلەرنى ئۆگىنىشىمىز كېرەك ئۇلاردىن؟ بۇ توغرىلىق سۆزلەپ بېرەمسىز؟ ئەمدى تايۋاننى ھەممىمىز بىلىمىز، 1971دىن كېيىن خەلقئارا بۇ سىستېمىدىن ۋە دۇنيا تۈزۈمىدىن ھېلىقى چەتكە قېقىلغان، يەنى بۇ تۈزۈمنىڭ ئىچىدىكى بىر ھاكىمىيەت، بىر دۆلەت ئەمەس. بۇنداق چەتتە قېلىپ قالغان، تۈزۈمنىڭ تېشىدا قېلىپ قالغان بىر دۆلەتنىڭ ياشايىشى بىراز قىيىن ئەمدى. ئەمما تايۋانلىقلار ئۆزىنىڭ بىر يولىنى تېپىپتۇ. بىرىنچىدىن، مۇشۇ دۆلەتنىڭ تۈزۈمىنى دېموكراتىكلەشتۈرمەك. ئەبەي مەن دېگەن 1985تە جاڭ كەيشىكنىڭ ئوغلى جاڭ جىڭگو بىلەن بىللە باشلىغان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ غەربلىكلارنىڭكى قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلىش. شۇنداقلا غەربلىكلارنىڭكى قوللىشىنى قولىغا چۈشۈرگەن بولدى-دە ئەمدى بۇ. بولۇپمۇ ئامېرىكا كونگرېسسىنىڭ 1979 4-ئايدا چىقارغان بىر قانۇن بار. بۇ تايۋان بىلەن مۇناسىۋەتلىك ئەھدىنامىسى، يەنى بىر قانۇن. تايۋان بىلەن سىياسىيدىن باشقا، مىسالغا، ئىقتىسادىي، تىجارىي، مەدەنىيەت مۇناسىۋەتلەر، مائارىپ ۋە تېخنولوگىيە جەھەتتە بەزى مۇناسىۋەتلەرنى قۇرغىلى بولىدۇ دەيدۇ. يەنى تايۋانلىقلارغا، تايۋان ھاكىمىيىتىگە دىپلوماسىي جەھەتتە، يېرىم بولسىمۇ دىپلوماسىي جەھەتتە بىر ئىمكاننى پەيدا قىلىپ بەردى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئەھدىنامىدە يەنە بىر مۇھىم بىر سۆز بار. تايۋاننىڭ خەۋپسىزلىكىگە ئامېرىكا ياردەم قىلىدۇ دەيدۇ. ھازىرغىچە كۆرۈپ كەلگەن ياردەم ئەمدى تايۋانغا قورال سېتىپ كەلدى. يەنى خىتاينىڭ تەھدىتىنىڭكى سەۋىيەسى قانچىلىك ئۆسكەن بولسا، تايۋانغىمۇ ئاشۇ سەۋىيەدە مۇداپىئە قىلالايدىغان ئاشۇ سەۋىيەدىكى قوراللارنى سېتىپ بېرىۋاتىدۇ. ئەمما يېقىنقى زاماندا بۇ سىز دېگەن ھېلىقى خىتاي تايۋاننى تەھدىت قىلىشلىرىغا قاراپ، ئامېرىكا بۇ تايۋانغا بولغان ياردەملەردە بەزى ھۇجۇم خاراكتېرلىك قوراللارنىمۇ بېرىشكە باشلىدى. تايۋان ئارمىيەلىرى ئامېرىكىدىمۇ چېنىقىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ ھەربىي مۇتەخەسسىسلىرىمۇ تايۋانغا بېرىپ، ئۇلارنىڭ ھەربىيلىرىنى چېنىقتۇرۇۋاتىدۇ. چۈنكى ئامېرىكىنىڭ قوراللىرىنى ئىشلىتىش ئۈچۈن بەزى تېخنىكا مەسىلىلەر بار. يەنى تايۋان چۈشەندى، يەنى بىز مۇشۇ يالغۇز، چەتكە قېقىلغان يالغۇز بىر دۆلەت. ئەگەردە مۇشۇ غەربلىكلەر بىلەن، ئامېرىكىلىقلار بىلەن بىر سەپتە بولمىساق، قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالىمىز، خىتاي بىزنى يۇتۇۋالىدۇ دەپ ئانداق ئويلىغاچقا، ئەبەقى دېگەن ئۇ نېمىنى، ئىسلاھاتلارنى ئېلىپ باردى-دە. ئۇنىڭدىن باشقا تايۋان مۇشۇ مائارىپقا ئەھمىيەت بەردى. چۈنكى مائارىپتا ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار، يەنى قابىلىيەتلىك ئىنسانلار يېتىشىدۇ. ۋە شۇنداقلا قابىلىيەتلىك ئىنسانلارغا تايىنىپ تۇرۇپ، مۇشۇ تېخنولوگىيەگە ئەھمىيەت بەردى. تېخنولوگىيەگە تايىنىپ تۇرۇپ، بۇ ئىشلەپچىقارغان مەھسۇلاتلار، يەنى ئېلېكترونىك مەھسۇلاتلار دۇنياغا ئوبدانلا سېتىلدى. مەيلى بۇ نېمە، قول تېلېفون بولسۇن، يانفون بولسۇن ياكى بۇ كومپيۇتېر بولسۇن، خېلى ئوبدان سېتىل بولۇۋاتىدۇ ۋە تايۋاننىڭ ئىقتىسادىغىمۇ كۈچ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تايۋاندەك يالغۇز تاشلىنىپ قالغان بىر ھاكىمىيەت بولسا، بىر جەمئىيەت بولسا، دېمەككى، مۇشۇ سىياسىي جەھەتتە دۇنيانىڭكى ئەڭ كۈچلۈك بولغان تەرەپتە تۇرۇش. ئىككىنچىسى، مائارىپنى كۈچلەندۈرۈش، بىلىم ئېلىش، ئىلىم ئېلىش. ئۈچىنچىسى، مۇشۇ نېمە، تېخنولوگىيە ئۆگىنىش ۋە يەنە بىرسى بولسا ئىقتىسادنى، تىجارەتنى كۈچلەندۈرۈش. بىزدەك بۇ چەت ئەلدە سەرگەردانچىلىك ياشاۋاتقان، مۇلتەجىدەك ياشاۋاتقان، يەنى رېفۇجى بولغان خەلقنىڭكى چەت ئەلدە قىلىدىغان ئىككى ئەڭ چوڭ ئىشى بار دەپ ئويلايمەن. بىرسى مۇشۇ ئىقتىساد. ئىقتىساد دېگەندە كەڭ دائىرىدە، يەنى فىنانسمۇ كىرىدۇ بۇنىڭ ئىچىگە، يەنى پۇل مۇئامىلىسىمۇ كىرىدۇ، تىجارەتمۇ كىرىدۇ. ئىككىنچىسى مۇشۇ بىلىم ئۆگىنىش. بىلىم بىلەن تولغان بىر مىللەتنى يوقىتىشمۇ تەس، تېخنولوگىيەگە ئىگە بولغان بىر مىللەتنى يوقىتىشمۇ تەس، ئىقتىسادىي كۈچى بولغان بىر مىللەتنىمۇ يوقىتىش تەس. ئەمدى بۇ ئىقتىسادنى قانداق پەيدا قىلىمىز، ئۇ باشقا بىر مەسىلە. يەنى تايۋانلىقلارنىڭ بىزگە بېرىدىغان تەجرىبە ساۋاق مۇشۇ دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن تەيۋەننىڭكى خەلقئارادىكى مۇشۇ، بولۇپمۇ يېرىم ئۆتكۈزگۈچ ساھەدىكى ئالدىنقى قاتاردىكى ئورنى، ئۇنىڭكى قىممىتىنى تېخىمۇ ئاشۇرۇپ، ئۇنىڭكى پەقەت بىر ئاراللىق، كىچىك بىر ھازىرقىدەك دۆلەتلىك ئەمەس، بىر كوزۇر بولۇش ئورنىنى ئۆزىنىڭكى كۈچىگە تايىنىپ قولغا كەلتۈرۈشى ھەقىقەتەن ئۇيغۇرلارنىڭكى ئىقتىسادىي، مەدەنىيەت، بىلىم، ئىلىم جەھەتتە ئۆگىنىشىگە ھەقىقەتەن ئەرزىيدىكەن. بۇ ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىڭىز. ئەمدى يەنىلا قايتىپ كەلسەك، ئەمدى تەيۋەن پارلامېنتىنىڭ قارارى ئۇيغۇر مەسىلىسىنىڭ خەلقئارادىكى يۈزلىنىشىگە، يەنى 2023-يىلنىڭكى، 2022-يىلنىڭكى ئاخىرلىشىشىدا، يەنى 2023نىڭكى باشلىنىشىدا بۇ بىر يېڭى قارار ئېلىندى. ئەمدى بۇنىڭدىن كېيىن بۇنىڭغا خەلقئاراغا يەنە قانداق بىر تەسىرى بولۇش ئېھتىماللىقى بار؟ بۇ توغرىلىقمۇ ئاخىرقى سوئالىمىزدا ئۆزىڭىزنىڭ قاراشلىرىنى سۆزلەپ ئۆتسىڭىز رەھمەت. خوش، بۇ شەرقىي تۈركىستاندا ياشانغان بۇ زۇلۇمنى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە شۇنداقلا ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى بار دەيدۇ. نېمە، قارار ئېلىندى. بۇ قارارنى نۇرغۇن دۆلەتلەردە، مەيلى بۇ پارلامېنتىدا بولسۇن، ھۆكۈمەتتە بولسۇن، ئۇلارنىڭكى جەمئىيەتلىرىدە بولسۇن، بۇلارنى دېگۈزۈش شەكلى بىلەن خىتايغا بېسىم ئىشلىتىش جەھەتتە تايۋاننىڭ قېتىلىشىمۇ مۇھىم بولىدۇ. يەنى سان جەھەتتىن ۋە سۈپەت جەھەتتىنمۇ تايۋاننىڭ قېتىلىشى مۇھىم ئەمدى بۇ جەھەتتىن دېگەندە. قالغان بىر جەھەتتىن دەيدىغان بولساق، مىسالغا، بۇ شەرقىي تۈركىستاننىڭكى خەۋپسىزلىكى بىلەن تايۋاننىڭكى خەۋپسىزلىكى ئەسلىدە خىتاي جەھەتتىن دېگەن چاغدا، ھەر ئىككىسىنىڭكى ئەھمىيىتى ئوخشاشلا. بۇ خىتاينىڭكى تەرەققىياتى ئىككى يۆنىگە يۆنىلىدۇ. بىرسى مۇشۇ تىنچ ئوكيانۇس تەرەپ، ئاسىيا پاسىفىك تەرەپكە، بىرسى مۇشۇ نېمە، ياۋراسىيەگە. ياۋراسىيەگە كىرىش ئۈچۈن شەرقىي تۈركىستان بىر دارۋاز، بىر كۆۋرۈك. دارۋاز يېپىلىپ كەتسە، كۆۋرۈك يىقىلىپ كەتسە، خىتاي بۇ يەردىن چىقىشمۇ قىيىن بولىدۇ. بۇ شەرق تەرەپتىن، يەنى ھىندى ئوكيانۇس تەرەپكە، ھىندو پاسىفىك دەيلى ھازىرقى گەپ بىلەن. ھىندو پاسىفىك رايونلارغا كىرىش ئۈچۈن تايۋان بوغۇزى، تايۋان رايونىمۇ مۇھىم. يەنى تايۋان بوغۇزى ئەگەردە كونترول ئاستىغا ئېلىنغان ۋاقىتتا خىتاينىڭكى نۇرغۇن مۇشۇ دېڭىز قاتناشلار يېپىلغاندەك، مۇشۇ دېڭىزنىڭكى نۇرغۇن مەھسۇلاتلارنىمۇ ئالالمايدۇ. ۋە شۇنداقلا ژاپونىيەدىن تۆۋەنگە سىزىلغان بىر ئاراللار زەنجىرى بار، بۇمۇ تايۋانغىچە باغلىنىدۇ. ئىككىنچى قورشىغان بۇ ئاراللار زەنجىرى يەنە ژاپونىيەدىن تۆۋەنگە فىلىپپىنگىچە، فىلىپپىندىن يەنە غەربكە قاراپ مۇشۇ نېمىگە، سىنگاپورغىچە، يەنى مالاكا بوغازىغىچە ئىككى خىتاينى دېڭىزغا ئېچىلىشنىڭ ئالدىنى توسىدىغان ئاراللار زەنجىرى بار. خىتاي ئەگەردە تايۋاننى ئالالمىغان تەقدىردە، ئەۋەقى زەنجىرلەرگە تاقاشقاندەك، خىتاينىڭ دېڭىزغا ئېچىلىشىمۇ بىراز قىيىن بولىدۇ. شەرقىي تۈركىستاندا بىر مەسىلە چىققان ۋاقتىدا، شۇنداقلا تايۋاندا دا بىر مەسىلە چىقسا، خىتاي ھەر ئىككى چىقىش يولى توسۇلىدۇ. نېمىشقا شىمالغا، جەنۇبقا كېتەلمەيدۇ؟ شىمالغا ماڭسا رۇسىيە بولىدۇ، يەنە شىمالغا ماڭسا بولىدۇ. جەنۇب تەرەپتە ھىندىستان بار، ھىمالايا تاغلىرى بار، ئۇ يەرگە بېرىپ ئۆتۈشمۇ ئوڭاي ئەمەس. شۇنىڭغا ئاسان چىقىش يولى ھازىرقى مەن دېگەن شەرقىي تۈركىستان ۋە تىبەت. مىسالىغا دەيلى، ئۈرۈمچىدە بۇ ۋەقەلەر چىققاندا، ئۇنىڭدىن كېيىن قاتلىياملار ياشانغان ۋاقتىدا خىتاي تايۋانغا قارىتىلغان ئالاھىدە ئارمىيىسىنى مەخپىيچە شەرقىي تۈركىستانغا يۆتكەپ كەلدى. يەنى دېمەككى، بۇ تايۋان مەسىلە چىقسا، بەلكى شەرقىي تۈركىستانغا يەرلەشكەن ئالاھىدە قوشۇنلارنى تايۋان تەرەپكە يۆتكەش مۇمكىن. يەنى كەڭ ۋە يىراق جەھەتتىن ئويلايدىغان بولساق، ھەر ئىككى رايون خىتاينى چەكلەيدىغان ئىككى رايون. بۇ سەۋەبتىن بۇ چوڭ دۆلەتلەر مۇشۇ ئىككى رايوننى كۆزگە تۇتقاندا يەردە مۇشۇنى ئويلىيالىغان ۋاقتىدا ھەم تايۋانغا ئەھمىيەت بەرگەندەك، ھەم شەرقىي تۈركىستانغا ئەھمىيەت بەرسە، خىتاينى تىزگىن قىلىشتا ئاسانلىشىدۇ. گەرچە ئامېرىكا ۋە قالغان ئىتتىپاقداش دۆلەتلەر دېڭىز تەرەپتە خىتاينى توساشقا، تىزگىن قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما ئوتتۇرا ئاسىيادا، شەرقىي تۈركىستاندا تېخى بۇنى ئېلىپ بارالمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ قۇرۇقلۇقتىكى يېڭى يىپەك يولىنى جانلاندۇرۇشتا قارارىنى ئېلىشتىن ئەۋۋەل، خىتاينىڭكى مۇھىم بىر ئىستراتېگىيە مۇددىئاسى بار. بۇ يەن شۆتۇڭ دەيدىغان. ئۇ غەربكە ئېچىلىش دېگەن بىر ماقالىنى يازغان. يەنى ئامېرىكا مۇشۇ دېڭىز تەرەپنى قورشىسا، خىتاي مۇشۇ قۇرۇقلۇق بىلەن يەنە دۇنياغا ئېچىلالايدۇ. بۇ ياۋروپا دۆلەتلەرنى ئۆزىگە تارتىپ، مۇنداق بىر نېمىلەرنى قىلالايدۇ، ئىتتىپاقلارنى قۇرۇپ، ئامېرىكىنىڭكى مۇھاسىرىنى تېشىپ بۇزالايدۇ دەپ يازغان بىر ماقالە بار. يەنى ئىستراتېگىيە جەھەتتە بۇ ئىككى رايون ئەسلىدە خىتاي جەھەتتىن دېگەندە بىر-بىرسىگە باغلىقلىق. ھەمدە خىتاينىڭكى رەقىبى ئۈچۈنمۇ بۇ ئىككى رايون رەقىبى ئۈچۈنمۇ مۇھىم. شۇنىڭغا بۇ تايۋان مەسىلىسى بىلەن شەرقىي تۈركىستان ئىككى مەسىلە بىر يەرگە باغلانغان ۋاقتىدا خىتاينى چۆچۈتەلىگەندەك، خەلقئارادىمۇ خىتاينى تىزگىنلەشتۈرۈش جەھەتتە مۇ بىر ئىستراتېگىيە جەھەتتە بىر ئەھمىيەتلىك تەرىپىمۇ بار. ئەمدى ۋاقىتمۇ بىر يەرگە بېرىپ قاپتۇ. ئاخىرىدا سىزنىڭكى مۇشۇ تەيۋەننىڭكى ئالغان قارار توغرۇلۇق قوشۇمچە قىلىدىغان سۆزلىرىڭىز بولسا، ئۆزىڭىزنىڭكى ئويلىغانلىرىڭىزنى بىراز ئاڭلىغان بولساق، رەھمەت. ئەۋۋەل مەن دەپ ئۆتتۈم، يەنى مۇھىم تەشكىلاتلار دەرھال تەيۋەن بىلەن مۇناسىۋەتلەرنى قۇرۇپ، ئەشەدىكى شەرقىي تۈركىستاننى قوللاش تەشكىلاتىمۇ بار. بۇ تەيۋەنلىقلارنى قۇرغان جەمئىيەتلەر بار. ئاشۇ جەمئىيەتلەر بىلەن سۈپەتلىك، سەۋىيەلىك، چوڭقۇرلۇق مۇناسىۋەتلەرنى قۇرۇپ، تەيۋەندە شەرقىي تۈركىستان مەسىلىسى ياكى ئۇيغۇر مەسىلىسى ئۈچۈن بىر مەيدان ئېچىش، بىر يول ئېچىش. بۇنداق قىلغان چاغدا ئەۋۋەل مەن دېگەن ھەر ئىككى رايوننىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغاندەك، خىتاينى ئۇنىڭدىن كېيىن چۆچۈتەلەيدىغان، خىتايغا قارشى ئۇنىڭدىن كېيىن بۆسۈم ئىشلىتەلەيدىغان بىر ئەھۋال پەيدا بولىدۇ. تەبىئىي بۇ ھېلىقى ھەممە نەتىجە ئالىدىغان نەرسە ئەمەس، بۇ بىر سىياسىي جەھەتتىكى بىر بېسىم. يەنى ئۇيغۇر تەشكىلاتلىرى يالغۇزلا تايۋان ئەمەس، ئاشۇ جەنۇبىي شەرقىي ئاسىيا دۆلەتلىرى بىلەن، ئافرىقا دۆلەتلىرى بىلەنمۇ بۇنداق ئىستراتېگىيەلىك ھەمكارلىقنى قىلىش لازىم دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، پروگراممىمىزغا كەچنى كەچ دېمەي كەلگەنلىكىڭىز ئۈچۈن. شۇنىڭ بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. تېنىڭىزنىڭ سالامەت، ئىشلىرىڭىزنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى، يېڭى يىلنى يېڭى نەتىجىلەر بىلەن قولغا كەلتۈرۈشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ئائىلىڭىزگە بەخت، سالامەتلىك تىلەيمىز. قەدىرلىك، رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىزنىڭكىمۇ قىممەتلىك دىققىتىگە رەھمەت. سەھىپىمىزنى تېخىمۇ ياخشىلاش ئۈچۈن پىكىر تەكلىپىڭلار بولسا قىزغىن قارشى ئالىمىز. كېيىنكى پروگراممىمىزدا كۆرۈشەيلى. ھەممىڭلار خۇشۋاق بولۇڭلار. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت.